السلام عليڪم محمد صديق مٺو ارباب اعليٰ موضوع آزاد ڪلام پاڙ نمبر ايڪيتاليهون لڳي ائين رهيو آهي اکين تان اڃا پردو هٽيو ڪونهي تماشو جيڪو ٿيڻو هو اهو ٿيو ڪونهي لڳي ائين رهيو آهي ڀروسو ڄڻ کڄي ويو آهي. ايتري ٿي پر دماغ اڃا مڃيو ڪونهي، لڳي ائين رهيو آهي. گهڻي محبت ڪرڻ جو اهڙو به ڪو نتيجو نڪرندو پر دل اڃا مڃيو ڪونهي، لڳي ائين رهيو آهي. ڀت تي لڳل ڪئلينڊر به پوڙاڏي ويا آهن. ڀت تي لڳل ڪئلينڊر به پڙاڏي ويا آهن پر انتظار ۾ ڪو گهٽ ڪونهي، لڳي ائين رهيو آهي. هاڻ اڃا الائي ڇا ٿيندو والله اعلم بالصواب، هاڻ اڃا الائي ڇا ٿيندو والله اعلم بالصواب، هاڻ ته ايتري سهپ مٺو ڪونهي، خير ٿئي، خير مٺو ٿئي پر هاڻ ايتري سهپ ڪونهي، لڳي ائين رهيو آهي. اکين تان اڃا پردو هٽيو ڪونهي، تماشو جيڪو ٿيڻو هو اهو ٿيو ڪونهي، لڳي ائين رهيو آهي. ڀڄي ڀور ٿيل خوابن هي سيکاريو آهي. ڀڄي ڀور ٿيل خوابن هي سيکاريو آهي، صرف تڙپڻ به ڪم ۾ ڪونه آيو آهي. ڀڄي ڀور ٿيل خوابن هي سيکاريو آهي، صرف تڙپڻ به ڪم ۾ ڪونه آيو آهي. منهنجي تمنا ڪهڙي هئي، سامهون ڇا آيو؟ منهنجي تمنا ڪهڙي هئي، سامهون ڇا آيو؟ دل سان جنهن کي چاهيوسين، اهو حاصل ڪونه ٿيو آهي. ڀڄي ڀور ٿيل خوابن ئي سيکاريو آهي، صرف تڙپڻ به ڪم ۾ ڪونه آيو آهي. نيڪ ارادا دل جي صفائي ڪونه ٿا ڏسن. ڪٿي ڪڏهن نيڪ ارادا دل جي صفائي ڪونه ٿا ڏسن. هيرا ڦيري صرف اکرن لفظن جي اکرن هيرا ڦيري لفظن جي چوڻ جي آهي. ڀڄي ڀور ٿيل خواب هي سيکاريو آهي، صرف تڙپڻ به ڪم ۾ ڪونه آيو آهي. ڪٿي ڪڏهن نيڪ ارادا دل جي صفائي ڪونه ٿا ڏسن. هيرا ڦيري صرف اکر لفظن جي چوڻ جي آهي. ڀڄي ڀور ٿيل خوابن هي سيکاريو آهي، صرف تڙپڻ به ڪم ۾ ڪونه آيو آهي. منهنجون صدائون واپس موٽي آيون. منهنجون صدائون واپس موٽي آيون. هڪ طرفي محبت ڪرڻ جو اهو ائين ئي ٿيندو آهي. ڀڄي ڀور ٿيل خوابن ئي سيکاريو آهي. صرف تڙپڻ به ڪم ۾ ڪونه آيو آهي. چڱو جو غور فڪر ڪري عقل کان ڪم ورتي. چڱو جو غور فڪر ڪري عقل کان ڪم ورتي، محنت ڪري قسمت ئي بدلائي ڇڏيو آهي. ڀڃي ڀور ٿيل خوابن ئي سيکاريو آهي. صرف تڙپڙ به ڪم ۾ ڪونه آيو آهي. سنڀالي ورتي پاڻ کي ائين واقعي مٺو. سنڀالي ورتي پاڻ کي ائين واقعي مٺو. جيڪي به همٿ ڪندا انهن جو مدد خدا آهي. ڀڄي ڀور ٿيل خوابن ئي سيکاريو آهي، صرف تڙپڻ به ڪم ۾ ڪونه آيو آهي. دعوت بنا پيو اچين، جي تنهنجو ڇا ويو؟ نه ڄاڻ نه سڃاڻ، آئون تنهنجو مهمان، جي تنهنجو ڇا ويو؟ دعوت بنا پيو اچين، جي تنهنجو ڇا ويو؟ نه ڄاڻ نه سڃاڻ، آئون تنهنجو مهمان، جي تنهنجو ڇا ويو؟ توکي ڪو پنهنجو ٿئي ٿو يا ڪونه ٿو ٿئي نفعو فائدو؟ توکي ڪو پنهنجو ٿئي ٿو يا ڪونه ٿو ٿئي نفعو فائدو؟ ٻڌائڻ نه ڪنهن جي ٻڌڻ جي، تنهنجو ڇا ويو؟ دعوت بنا پيو اچين، جي تنهنجو ڇا ويو؟ نه ڄاڻ نه سڃاڻ، آئون تنهنجو مهمان، جي تنهنجو ڇا ويو؟ لوڪ ڇا پيو چوي، ڪنهن جي ٻڌبي، ڪنهن جي سڻبي. لوڪ ڇا پيو چوي، ڪنهن جي ٻڌبي، ڪنهن جي سڻبي. هر ڀيري ڪو ائين ٿيندو آهي ڇا؟ چي تنهنجو ڇا ويو؟ دعوت بنا پيو اچين، چي تنهنجو ڇا ويو؟ نه ڄاڻ نه سڃاڻ، آئون تنهنجو مهمان، چي تنهنجو ڇا ويو؟ توکي ڪو پنهنجو خيال يا پنهنجو عقل آهي؟ توکي ڪو پنهنجو خيال يا پنهنجو عقل آهي جي بنا اجازت جي پيو اچين، جي تنهنجو ڇا ويو؟ ڊرائيور بنا پيو اچين، جي تنهنجو ڇا ويو؟ نه ڄاڻ نه سڃاڻ آئون تنهنجو مهمان، جي تنهنجو ڇا ويو؟ سڄڻ جڏهن چوي ته وڃبو، نه ته ڪونه وڃبو. سڄڻ جڏهن چوي ته وڃبو، نه ته ڪونه وڃبو. صفا ڪو نيڙي ٿي پيو آهين، جي تنهنجو ڇا ويو؟ ڊرائيور بنا پيو اچين، جي تنهنجو ڇا ويو؟ نه ڄاڻ نه سڃاڻ آئون تنهنجو مهمان، جي تنهنجو ڇا ويو؟ تون ڪير ٿيندو آهين مون کي چوڻ وارو؟ ان جي پور ان جي ٻوري ٿو پهچائين يا ڪي ٻيو ڪو ٻيو ڪي سهولتون ٿو ڏين؟ تون ڪير ٿيندو آهين مون کي چوڻ وارو؟ ان جي ٻوري ٿو پهچائين يا ڪي ٻيون سهولتون؟ چڱائيء جو ٿو مٺو چوين جي تنهنجو ڇا ويو؟ ڊهوٽ بنا پيو اچين جي تنهنجو ڇا ويو؟ نه ڄاڻ نه سڃاڻ آئون تنهنجو مهمان جي تنهنجو ڇا ويو؟ حساب ڪتاب اهڙو ٿو ڪرين جهڙو ڪو اڻ ميو ڏئي ڇڏيو اٿئي. حساب ڪتاب اهڙو ٿو ڪرين جهڙو ڪو اڻ ميو ڏئي ڇڏيو اٿئي. لڀي مرغي ڪونه ڪو سڍ ٻاڪري تي. لڀي مرغي ڪونه ڪو سڍ ٻاڪري تي. سڃي ڀينگي کي ڄڻ سڀ ڪجهه ڏئي ڇڏيو اٿئي. حساب ڪتاب اهڙو ٿو ڪرين جهڙو ڪو اڻ مڙيو ڏئي ڇڏيو اٿئي. صحتمند، تندرست، سنڀري تي تنهنجي هڪ به ڪانه ٿي هلي. صحتمند، تندرست، سنڀري تي تنهنجي هڪ به ڪانه ٿي هلي. غريب، ضعيف، هيڻي کي ويتر غريب، هيڻو ڪري ڇڏيو اٿئي. حساب ڪتاب اهڙو ٿو ڪرين جهڙو ڪو اڻ ميو ڏئي ڇڏيو اٿئي. غريب، يتيم، بي وس، ڏي وس، لاچار کي وري غريب، يتيم، بي وس، ڏي وس، لاچار کي وري آئيندي جو به ڊپ خوف ڏئي ڇڏيو اٿئي. حساب ڪتاب اهڙو ٿو ڪرين جهڙو ڪو اڻ ميو ڏئي ڇڏيو اٿئي. اسان جي به رنگ لائيندي، اسان جا به سٺا ڏينهن ايندا. اسان جي به دعا رنگ لائيندي، اسان جا به سٺا ڏينهن ايندا. اسان جي لاء ڄڻ ڌرتيء کي ٽامون بنائي ڇڏيو اٿئي. اسان جي لاء ڄڻ ڌرتيء کي تپائي ٽامون ڪري ڇڏيو اٿئي. حساب ڪتاب اهڙو ٿو ڪرين جهڙو ڪو اڻ ميو ڏئي ڇڏيو اٿئي. دنيا ۾ ڏسندين، دنيا ۾ ڏيندين، الله رب العالمين قيامت ۾ ذري ذري جو بدلو وٺندي. دنيا ۾ ڏيندين، الله رب العالمين قيامت ۾ به ذري ذري جو بدلو وٺندين. اسين توسان ڀڄ، اسين توسان پڄي ڪونه ٿا سگهون. مٺو، اسان جون آهون اٿئي. حساب ڪتاب اهڙو ٿو ڪرين، جهڙو ڪو اڻ ميو ڏئي ڇڏيو اٿئي. انب منهنجا آهن، منهنجي مرضي، سئو چوان يا پنجويهون، منهنجي مرضي. انب منهنجا آهن، منهنجي مرضي، سئو چوان يا پنجويهون، منهنجي مرضي. ڪڪڙيون منهنجيون، پنهنجيون آهن، منهنجي مرضي. نيرن تي آني سان ڪريان يا بيدي سان ڪريان، منهنجي مرضي. ڪڪڙيون منهنجيون پنهنجيون آهن، منهنجي مرضي. نيرن آني سان ڪريان يا بيدي سان ڪريان، منهنجي مرضي. انب منهنجا آهن، منهنجي مرضي. سئو چوان يا پنجويهون چوان، منهنجي مرضي. وڻ جي هيٺان گهڙي کن آرام ڪريان، ڏينهن ٽٽي جو، منهنجي مرضي. منجو چوان يا رکي کٽ، منهنجي مرضي. انب منهنجا آهن، منهنجي مرضي. سئو چوان يا پنجويهون، منهنجي مرضي. زمين منهنجي پنهنجي آهي، منهنجي مرضي. زمين منهنجي پنهنجي آهي، منهنجي مرضي. وڏف پوکيان يا سونف، منهنجي مرضي. انب منهنجا آهن، منهنجي مرضي. سئو چوان يا پنجويهون، منهنجي مرضي. توکي مرچي ڇو ٿي لڳي مٺو، منهنجي مرضي. توکي مرچي ڇو ٿي لڳي مٺو، منهنجي مرضي. بهتر ڄاڻان ٿو ڇٽ ڪريان يا ناڙي. منهنجي مرضي، انب منهنجا آهن، منهنجي مرضي، سئو چوان يا پنجويهون، منهنجي مرضي.